كل مية مية سومها وحبي نومها سومها هل كاسوي نادقي لكن مرك الله صو هذا القاضي اللي هذا هو عرب هدول ديدو ونده تشوجه محن كده تشوجه صفر ماها ما مقلي كرس سوير بشيء سه عرب ودم بونه مقل نيك كم مقلي ويا أنا مقلي مايو وقو عريسنا قرس جالسنا حتى كريم شروي نان ما تكاك كريم با إذا كو واجب كينو وفرته أنا جانا واجب كيغو وشقضة وصفر يسعد الأروريو وكان ببحي قصري وقاس كقودة بيل هارب وقاس أحمد محمد سعيد علي مهدي ونهر كعية صفر كان صفر كان وسمدي ستهي سعد الأقاس أيا كوكو تمقو ضبضا كلا أه وكورقل كحالة دي حقيقة ضدكي يديغان كي دولد دو هقرتي إن دبلو إيغن وحكى لو كم إذا قضبضا وكوكو تم صفر كان سعد الأقاس إن دور كان يدور رشدا هقان كدلك لغلسو روحي رنتا كتهاي وهاجر بحدة هودي وحي هوسي مادا مشرح عبد الرحمن عرو صفر كان سعودا لوغاس ايا وحا وغاس كوكو هيريني هرمود كي يهل دوركي عقاشي علمدي سياسيين تي يسالدين تي متريسي برشادة ديگا ندان صفر كان سعودا لوغاس وكو ايجي هاي صفر كان لما قعب حي سعودا لوغاس ايا كرمير كي سوكل كان اوها ديگا ندكراه علم قبط مساجدك بارقو بريعونا damaan badadka deegaanadan ayaa waftiga ugaaska ku soo dhaweeyay farxad iyo damaasha dareenkeeda aan qiyaas iyo qadar lahayn masuuliyiinta deegaanadan ayaa ugu warbixiyay ugaaska iyo waftigiisa baahiyaadka kala duwan ee ka jira deegaanadan ee dawladdu dayacday sida baahida caafimaadka taa waxbarashada biyaha leerka wadooyinka iyo qaar kale deegaan kasto oo ay gaaraan waftigu waxay dadka deegaanka ugaaska iyo waftigiisa hadal iyo hawshiisa ugu soo koobayeen كلمة ذهن. هذه أذان سود وين لو وفتكن هو قامين يو قاسكو حسب قبضنا كسر هذا يسرع كيس يع قاش لسع تا أدي أو نهيد دجاج كعمنا قبض هذه أذان مهسنتين. كل هنا نذكر كور مد دجاج كي يعنى قبض بهيه سيئنا العدو حبوا قبنين كل دجاج كنت كو وذوقي هاي يوم ملهين عافمات ملهين وحبر شيء سكول أو سكول كون نقدو سيء هاي ولا الله بدأ سنة ودي بسيبه نقدو سنة عندنا وحبر نوبي قبن حكومتنا ما لنا نعرف وحنا قبض تو عارف ما دي تو بيو دي تو وحبر شتونا مرقى كل واحد ديارنا هاي كعنا قبض هاني نو نسول وين اسم بدل دونك سينا لو قبض باهيو إن كان وكوين الحكومة دي هري باهي عارف ما تقول تيجان كمال ها باهي عارف ما إن لا دك حد يجي وان دي بلوجو صنقن الدولة ده هسين تدك حد يجي عارف ما وحبر نو قمي صنقن لك حين لكم بيلا وسارتي عافماتكو ونومي قبل ام سي اس كي عافماتكن حق قولها هاني ديغان كو حق قولها منانا نعرق ما نبي نوي ما الدولد هوس قيب دولد هوس كسعوتا نو ديغان اي دغح ديغان اي وخ كلو عافمات نو قبتين ما نعرق باهيا بيو بركدو وي نغا تشبي يهن انو نوما سميسنا الا ست بركدو بس لباتك بركدو بركدو كو يالا ديغان ك سدخ با بيا ك عليا باهيدا وخبرشو اد بي نوغو سيسا اسكول كيغو دوسي هي in wasaaradda waxbarashadu ma timaado kormeer ma yimaado waxba ma yimaadaan sidiisaba uu dumay iskuulkaygu deegaanka cunu qabad ahaan waxaan noo qorsheysan inaan ka qayb qaadano xisbiga wadani tay uu hoggaamiyo gaasku ay dhamaan saraakiisha iyo cuqaashiyo inta meesha taagan oo salaamaya salaan kadib alool hadii la duubo islaani meel tiiriso aseen la furfurin horta bisad furfur kara anagu waxaan hay alool duuban run ahaantii haday caafimaad tahay haday biyo tahay haday ceel qodo tahay haday iskuul tahay waxbarasho haday tahay madrasa carruur quraan haday tahay midnaba aan ugu ma haysano umusha halka laga qaada dhexda ku sii gooda haday dhig baxdo ambalaas ma lihin dowladu waxna qabata ma lihin gobolka wadan ka tirsanayn kaasoo aan kishkish baris ma ku qabnay ma kikiina laga soo jaray bad aleel ku dhacdaan shaqaba kuma lihin wax yaraa meel aan ka tirsanayn ma garna adaanka dadaba soo baannay waxna loo qabtay haba yaraatay ma jirto haday gabadh umusho haduu qof xanuunsado habada baarashada meelka nalo keen inay dhacday iyo inaana dhicin aqoon kaysan ku taagin aqoonta leh bartay sideetan arday ka yarantay in arday noqolay mid ka dhalo khaldii halka lagu yeero wax wax bartay iyo wax la yiri ama quraan lagu daray ama iskuul lagu daray ama meel joogan hayna ma jirto run ahaantii aqoonta ka saasan qana marka anagu deegaan hadaan hayno cun qabad cidna u timaada iyo cidna soo bariidisa iyo cid booqashan ugu timaada iyo wafsi noo yimaada iyo maxaa qabtaa cidna saa wali maanu arag sideetan qalbaanu hayn marka kaga guurnay sideetan qalbada baa galay wasaarad baa jirtay la dib dajin dadka guryaha loo dhisay
هذي بلوشت هاي هذي أي سنعانة هاي هذي قندهار هاي حبت شينجر عندنا قو عوسر هيك هسوا ولدي بهالله أجا نيري ما أنا نرك تقول ده سو حنو قبطي هبي يا رهت أما هو رئيس سد حلي هو ركوري يكلمك تاجن أما هو رئيس أما هذا ما يسوي حنا لوقف صورنا جو حاسة دو بهنتي اللي مشرتو إما كانوا حنا سويدير إن هالكانوا كتر سنة إنه هود نهاي إنه مرود شيح نهاي إنه رقبضون نهاي وقاعد كمان تقول نهاي وأنا وش هيجان النع شرفه مذيع هاي وعذرك آذية بنو سلامة يا شرف عيسى كرامه مذيع هاي وكرامي سي هاي سيد سو كرامي سي حوايا أنا وحنا لين هاي مال أنا كتر سنة هي مال تشوقنا مثل وانو دلاني وانو عجلاني وانو لجلاني وانو دلاني بور خلك هالقو قرين دل يقش حيو يين الورقات خلكو قرش ما كلكرني بدي أقول لان وان عجلا حفيز كوكا ما كنت أقول ما كرنيو وان قمرا يحكو قرا ما كرنيو وان دجلا يو إنجليش عربي تعلم كأنيو ما كان حا كتر سنة هاي وسؤال مرك هو حويان تقف انتي ببالي سؤال ملي خير كان قول بدو بهي قول بس حقي يقول دمر بانو بهني يا قدي ساكا قد دمر مليهين او عمر سم مليهين تو قبر لوغي اد مليهين قبر كل كلمه كو قلا ما يسن نقطان كد لو يلاون يا الله نو كان تو كا بارك مرك اسبدل بان ربنا انا وكان دونينا عيدي وحنو قبطا اي انت ان كو عبني وحنو قبطا عيدي دونتا با حاسو ما نقني يا راسنا ee wax arin ka noos wax ka bedelay maanta waftigan oo hor kacayo ee ugaaskeena guud ee runtii waxa ay u soo baxeen inay kuura galaan xaaladda nololeed ee deegaanadeena ka jirta oo si guudna markii hore xaaladda nololeed ee daranyada iyo darxumada leh deegaanadeena maanta ka muuqata aynu horena runtii uga warheynay ugana warqabnay baahiyaha caafimaadka iyo baahiyaha waxbarashada iyo dhamaanba baahiyaha nololeed ee deegaankeenani wax alli yaala wax u baahiya cid ka qabtiro oo haysta runtii ma jirto sida dadka deegaanka ay ka dhawaajiyeen baahida caafimaadka markaynu ku hadlayno goobta inoogu dhowe hooyada dhalaanka umulaysa waxa weeyaan lagu baxnaaniyo ama lagu dabiibay waxa weeyaan adna aadan hospital ayaa ugu soo sokeysa waa goobta caafimaad ee hooyada lagu la baxsan karayo hadii waxa weeyaan xaaladeedu ay khatar noqoto حتى أديك عارف ماذا فوضى لا فلي لا فلي لا فلي كريا ما أنت متشرت جبي أهم بديجان كينه سيقو دهانات أنا قرن تي دعات أذ قرن حالات ديجان كينه كتشرتها ديجان كينو هربو حوجا ور هلاي حالاتها نولاد يقاب كنو سامرني ما أنت أنا أنا وكم إذا حبناها وحويان ديجان كن كم تيلي دهنا أركت إذا حس بجس بدلك waxaan balan qaadeynaa in deegaankeenasi dhamaanba baahiyaha aynu tirsanayno aynu 1 2 3 u tirsanayno inaanay noqon doonin wax markii sidii markii hore la sheegi doono laakiin ay noqon doonaan wax maanta wax laga qaban doono idimka Ilaahay hooyada caafimaadka waxbarashada iyo dhamaanba adeegyada bulshada idilkoodba wax laga qaban doono oo inta deegaankeena la imaado oo la soo booqdo oo laga noqdo aanay noqon doonin laakiin deegaankeena marar badan lagu soo noqon doono hadii Ilaahay qadaro meeshaynu joognaa waxa weeye waa meel dawladahu tii hore iyo tan iyo mid waliba baabax ka dhigtay aan waa meel laga naxo weeye ficilan waa meel u baahan gurmad u baahan waa meel la hagraday ku ugu jira dawlad iyo dawlad la sheego iyo cid waliba waa meel ay hagrata weeyii aan waxa qura ee hadda aynu ballan qaadi karnaa dhaqtar ma jiro iskuul ma jiro biyo ma jiro wada ma jirto caafimaad kale ma jiro farmasiy ma jiro waxba ma jiraan meesha waynu aragnaa inay baabax tahay waynu ognahay بابا هذا أيتهاي وحلاجة مارمانا عدي إلى هاي بده وينك ماشي وحلاجة دوني يعدي وحقبنا يسا أيوم بينو هانينا وحين سمايننا حسبيا تيرة فربضن دولة دا أردو سودين أشوكته كي هل كاسي دا كار نجاي وحي دوني يهدن إن فرت هذا أتكسو صارت ما أنت مركله أدمر لبعض إيه ربان waxaan idiin sheegayaa oo hubaala
او والله باللي تلقى ما قاعدنا قبض برهبينو بدلو ما قاعدو دوني ينو بدلو ان انكو وانو سهن تقني اذا انو عاشقنا ما جرتو نرعونا قبضو مدحويني سوش الرحي يميو جرا ما جرو وحينو كو حوق سنينا فرتين ايام مدحويني نوا عدي وحي نو قبانا يسا ايام بينوناي عدي مو انا قشتا ارباد انا قشتا مو دعبينو قشانينا عدي ان يلين من هين انا كنا دطفر بضان باسو عراري وحسانو يدين قبانا ينابا ليدين اوران او بينا انا قوحا يقو قرطان هذا ما تلقى بالله وحي ان وراقها كو قراني اجين ام بدقان كين او انا اركتين يكلمو يا انو يسودي ابني مرشحة مدحوينة حسبي وطني تاسا انو كو حساب تمينا وانا نقول حساب تميسان انا جاي يقول حساب تمينا عد قلع كل حساب تمينا انا قلع عد كل حساب تمينا وانا قانا هدي يكلفة يسينا باسوكا قاتو وقادان انتا لقصو بحيواي وان سكر رجوين هاي مرشحة وطني إنه إنت أبكى صباحا حالي وحن هبين هورمر كوبها يي اللي حدي بان لتشوقي وحن كوري باشا يدي عرب مركا لغي مادو باشي عن كسو تشيدي لول كي تالا إنا تومر تانا إنا تومر تانا وان ربا وحيقول إذا أمرك أدوك يسي هل كانت ترى مرون بان مرايا تام عنه هذا وحوي ولا يتقدرين يا ولا أجي هاي قف ولا بس يدو كنوا لي هاي ماشى وجود دران وشيء داينو مرينو مل مل أنت ما تشرتو بل إن إله هاي حبشايد أنت الدولة دتي ما ده هذا وحقوق بنويد وانا سو وريجيا ميل ول او عرب دجيني هانا وان مرايا اذن كمركان مانتي اذن كان نغضو الا باري بان تجيا وحن كل حساب تمايا عدة اسا شرح حيسا ديبتا عرب حيسا توا كل حساب تمايا انا قد دولاد وحبي يقم بقالين سو ما لله وحبي يقم بقالين كالي هضي تايدو حماتو بريوريتي هو الدات كيغا مهمة الدات كيغا عليه kalsooni baan idin ku qabaa wayn soo aragnay kulmiye iyo hawlihiisa halka idin dhigeyna wayn ognahay laakiin horana waan idin ku sheegay waxan ku uri jiideeyay amba arabo bi macna kalima ree kulmiye idin kuma ogi waan ku kalsoonahay ciro wixii ay noqorno halkan ku qoran boqolkii todobaatan haddu ugu yaraado inuu sameynayo laakiin waxay noo shardiya fartiina weeye fartiina inaa ku ciil baxdaan marka ku ciil baxdaan ee loo dhaafay miyey jirtaa waanu ordaynaa ilaa meel fog baan rumayn aanu tagno maxay noo ballana in aynu isbeddelka la shaqeyno soomaa عدي وحي نو قبانا يسوى يسبدل كينا ينفرعنا سومها كل مية مية سومها وحباي نو ما ها سومها هل كاسوي ندقي وحربينا اللامي هل كامرتو إن شاء الله بإذن الله الكريم إن اللامي هل كامرتو أو سكولة هشان أو بية هشان أو وضة هشان أو عافمات هشان أو أن إسلام دم بكل من لامي يضو هود سي عرى ريسا تاسي نو بلنا إذنكو واجب كينو وفرته anigana waajibkaygu waa shaqada waraaqdaana waa la idin siinayaa waa la idin akhriyaa anigaygu la xisaabtama baaya deegaanka oo dhan bay taabanayaan oo dhowr nooc ah xagga caafimaadka waxbarashada beeraha iyo biyaha ay taabanayaan deegaanada cunaqabad waxaan ugu talagalay in xukuumadu ka samayso deegaan caafimaad oo dhammaystiran oo hooyadii dhallaanka ah sidoo kale in loo sameeyo iskuul primary ah oo dhammaan fasalladiisi ka kooban sidoo kale waxaan ugu talagalay baahiyaha deegaankan musharaxa u dhiibna kamid ah in loo sameeyo gaari ambulance
ودیگران دارن قبض یه تکه اگر وکه هول گله آیان وگو تلاگلی سیداو خاله وحنا وگو تلاگلی این لگه هرگلی دیگران دارن قبض عال بیاد ایلا لباه سید دیگران دو بهره ای وگا وگا قبترمان آیان وگو تلاگلی آن نو مهتنتین مرکو هر وفتیگان حس بگان وطنی وان صد وینی نه یا وگاس کی یا آقایان تی وحی الله صلّاک لب مرکه اکتاع آنو صدنا صنادات انتی وطن کبای نهایی سنی کل میان اون بار نهایی و الله وحی ناقب تی و ما انتلا این آنو شگنا میالو و ما گلاس خیری رو اسکول کنسا آب بلا سولیا ایا ایا حال که وحد الله نیستن شگو أي أشرة؟ أرتا ما أنت إن أنا نسكب دلله وانو أنت يا رب وانو وانو كتشرني وانو ما أنت حسب ده ما أنت كأكل نصيب كيسة أنا كقاطنه مركا الله وحنا ما أنت تلمامه أو كل مية ونوقف تهرت ميالو سی سبا وحنا اوه عرایس نگوری سیگاستن احتمال کریم چرا اینا مان تکه کریم با وایو اوه الله وحنا قبته آن تلمامو ایا نکوبه اینن عافیت مرهن این وح کلام هایش کی سمت دایسته بیه وحنا کوری های دایره اوده این یه رو علا این مکان که علی رو سمت کلا سمایسی و مال دوی آن حرف کچری ایا وح بیه آو این ت دیگر کو هلای ایا چرا وح الله وح كلا بلي يو وح كلا شري يو مشاريع بيرد يو من نم تشرو. دي لا كورو يو وح كوري إما كنا وح أنو كورة شوي نهاي إن أنا حس بقاو الدنيا لا شان قادنو. يا إن أنا لا شان قادنو ونصيب كذا كقادنو أيا أنو كورة شوي نهاي إما كنا أنت أنت دور الشيء أنت لك كذا عادي. سا إن شن تبقول هل كاك صباح عمل لحظة بقول كنت تبع حسبي هذا كلاها إنت كلامه يستجهد وحلو إحنا وقف تين ميالو وأنا راح سافت ما ينادي وحنا نبغى هذا من مايتها ده ها ما أنت وحنا وقف ما ده ميالو بيجينا على هدف شو اللي كنا على هدف وسمر كورد حسبان توان صلابنا وحويه نبيه وسمر كورد إلى هبا وحبيه دلك سو وضدن دنيا هوسبا. دلك واحد لوسني ديبوبس. وضدن ميهلين ديبوبس ميهلين. أنت حسبي دور ساكن بعدين وين لوجي. أدو باوري كل مية كحلي. مرك أو حلو لي فرتيان وقليني وحمد الله قليني إربتو تين لك ديك تين وتو ويجون ويجي أيام كل حساب تمنا ساكن من نشوف هالوقت تا إنتان فرت اللي قلين بس هو كله نشوف هالوقت تا أيوب ما نقطع كسين وقبل راسوي وقبل شراسوي وهو الرسو وقبل دبرت أكو فورا تامو وسكو قضا أما أدنى لغطورة كيف بكبر تاعه قب عارف ما بنوقع سمعية أي ما نقطع سنين سو ما تقرن وربل ميل وضد كسا كبحة أو ذلك أنت على وجه شيء قب ميل عن قب عارف ما الله هاي ميعرف تقولي ما هاي كل هذا ك كمرش ماذا على سوبر لا شيء قب ورك الله دورته ولو كتير على يوسف قرا كوقاي قرا كوقاي هذا قرا مورني هذا كل ميانا وها سواء مكين تينا ولو لينا يا المجاية بقى وحس بقى وضن إلى يراه نقول بس صحيح كم دونيو أنت صوت دور شاد عضي أنت صوت دور شبا عد باسيسين وح اللي يالا وح يقفتين لما تشرتوين سلوبنا هاي طيب إذا خالك سكت هاجنتي أنا قو عقال بنسيتا اسمنا قانو دولة دا شرتا سلام عليكم اسمنا رحنو سبب تنانی سو هاینا تنها کمیداد که هدلیسو. و هدی ان لچوگی لهانه وحنا کل چوگه و این نقطه ای وحلاقو قفته
لكن مرك الله صو هذا القادة اللي هذا هو عرب هدو لذيذو ونحت شوقة محن كنحت شوقة صفر حمام ماها ما مقلي كرسوب سوير باشي كيسا عرب وردن بونا مقل نينك كون مقلي ويا عنا مقلي مايو وهو هايستانا هيغا هايستو تاسوا كا يو دولة دن هوري يو وحيدة تا إما كتالان كون شيقية ميان انتان ولي إديني مد إذن إذا تاسان وحيدين كقبان أيها هرم يعني إذن إذن طيب ما أنت وعد بينك لقادن إنا وعد كينك لقادن إنا وحوي بوك دنبان قرني أو وحولي وحانا تكهر لي صورة مكمي ديهين عندنا المعاشق إنه أنا قم يان مدحوين أو شرحان هاي أدنو ما شرحاني نينك شرحان وحان كيب سنة إياه وحونا بريب بين بيني يقشيقين إنت أصور شير صوب بين لي دي مشي جن إما كان وضع ولو نكود عيني نبيني شيوكو قرال بانو كلا قران لي وانا لي دين أخري وانا لي دين توسي هدي تال أخري أيو إلهي ذكي بقول كي كنتون أي كرمودو سومر دانا كي هري سومر دانو هدي هدي ها بل أنا بالله هو قاضية وغيرا وحان قرتي كنتون هل كحبتي قد فوق أدي دمي ويدو هدي أكو أدقو دفن ويدانا أنا هرتا أكو دفن إساقا بالله كاسي إنو يالا وحن سكرة تشوين هاي قفة تقانا ولا تشوكتا وارنكا تشيريتان كيغا نعب وحن كدونا إسكاد داي إن أن أقمر واجب يقوم أها أتليس ويدا جي سنة ياكني شالاي دور هاد مركو بحيي ليه دي قريقان لتشوكي وحن كود وحن ربني nin dhega oo ku aqfadhiyo reerkaygi ma jiro inaan ka saan wataay dhagtaydi ku aqfadhiyeysay buu noqonaya wa amar buu yiri waan oga reeraha kala dhami inay dhag ii aqfadhiida leeyihiin laakiin idinku ma lihidin waan qaatay buu yiri amarka ragii la joogay halkan ay wada taagan yihiin waxa kale oo ku yiri bal gubad la tagaysay iyo hawd reerkaygi waxay rabaan inaad baar goo marto طريق وضد أبار جوين أدمرتو ما هاكو قرشة إيسان قرشة ها أمر كادس إيسا أي قرشة أبوير إنت أسوى حمد هاي مسمى كان إما أورانا يده أولا مركة ديغان كور بحنتي سانة دي سيو ديغان كو مركة ورسوة نبت قليو وادر نبت قليو شعل دات كاني واح بولي سوك هلا إلالية مالي شوك بولي سمالي واح ويان جيد كان قلول كينو تشوغنا نسيدي سيدي سبنتو تشاهيلي غار هما وغو حالينا هدار نيو رياشة مامل كي ديغانك واحد مو دادات كدينا نو كدام ماينا او دي مدع دو ميل دولة دي چوكتو او دولة دي كرد سانتا هاي اون امني اينو چوكين عالم كدية كمي چرتو وحوه يان كا وحسان ايا مار كوكا صوح الله سايلا عن الله هدان لا ابب بلي قبل لي دي موغل كاد كادو اللي تاغن مار كنلي كو مغلا فير بابو كو قبتيني يا واحي كاد نوغو يري ساد يتنال كاسو يسكا مريا واركي هالكا وحسمي يمي واكي هالكا مران نوغو يفير حبا ماد كردين وحوه يان واو حيالا هاد ديغان كاكدمان لكن دد نمدو ده اي كو الى شدان ان اسكول كو كالي وا اركي سان نوال بوا كدو سن يهي وح هرو مارو هو دي كتشرا مچرو برين تهالكا لغير تاغيبان عدى يعترتاني دي بصومرين waxa jirta halkaa waxaan looga dhisay halti boos yar oo deexanaana yar baa laga dhisay inankii maalintii la rogaayay jaajuurka inankii dhisay uu waash maanka aan uga dhignay weli waa bilaabuno saddex sano halkaas seexda uu ilaaliya meesha yare la qandoodiyay waa bilaabuno de meel dawladda joogto dawladda dhisoo caafimaad ka dhisayna oo waash maanka bilaabuno yahayna caalamku wax lagu arkay maaha wax caalamka ka dhacday ma hadii inama caruurta joogta been sheegi maayo dukaamadana aanu bariiska uga qaadnaan oo aanu war caruurta barinta mushahar loo qoray bay inaga yaacine hayno joogan warka saaniyadan oo day wax weeyaan dee wax been aanu ku dari maayo cidna ma ribeynayo cidna waxba kaga doonayo aan waxa jirta biyo ma laha oo afarta koonaba riig baa loo taagi ya annagu in aanan cidiba noogu jirin iyo say tahay garan maayo inaan dawladda cidiba noogu jirin iyo say tahay mooyaani oo mana kaliin walba halkan dumarkayga caruurteeda ku dila gumar baan u aruuraa riiga gumareed baan u aruuraa taasina wax jira weeyaan
waxa jira waa goobtii tumar halkan ku dhintay baa jira qaar hadii ilaahay ku roobadkoodu ku dhintay oo halkan imi ka joogo dhikur ku dhuftay baa jira waxa soo dhamaaday waa dayac dayacna waxa weyn de siyaasiin iyo dawladda cid baa idu ku jirtay anagu deen jiba ma dhaafno qodobada odayaasha mar ka tagno in jiba de ma dhaafno cidna gacan qabato traawar wasaaradu waa halkan ma aragno ma garanaysaa taasina wax jira weeyeen waxaan leeyahay run ahaantii dalkani waa dalkii waa meelihii lagu soo halgamay weeyeen meelihii sidaa loo iloobi lahaa maaha run ahaantii meelihii sidaa loo iloobi lahaa maaha cidda maanta danaynaysaana cidda maanta danaynaysaana u sacabtumi mayso ciddii dalka intaaba sidaa ku eegaysa maxaafid baanu nahay intaaba intaaba maxaafid baanu nahay maxaafidkii dee waxba waanu ka garan weyn mucaaradkaasaan raacno leen ilaahay uu xilkana sii annagana na garan sii inuu wax nooga qabto meesha isbedelkaasaanu raacno ugaas waxaan leeyahay ugaas waxaan leeyahay beeshani waa beeshaadi rag iyo dumarba waa ku jecel yihiin dalka beryihii hore waad ka maqnayd intii aad joogtana dee in badan kolley intii waa qoladan xilka haysa dee waad ka yaroo waad ka dadbanayd cid kalood reerka ku hadlaysaana ma jirto waxaan leeyahay reerku wuu u baahan yahay waxqabad run ahaantii markaan run ka hadlaayo waxqabad buu u baahan yahay waxqabad buu u baahan yahay nin siyaasiya oo shilinkiisa ilaashado mushaharkiisa yar ilaashada maalinta ay soo dhawaatay xirsa qarqaraha tiraahdana yidhaahda xaggaygaga yaacaysaan looma baahna dee looma baahna waxa weeyaan shan sanaanu doorannaa maalintaanu doorna wuxuu yidhaa ciiddan malab ka dhigi doonaa maalinta uu xilka helo ee meel yar loo magacaabana dib looma soo maro idinkuna waxaan leeyahay siyaasiyiinta xusbiga ku jiraana saaha noqonina waa idin dooran doonaa ee dadka dib ugu soo noqda dadka dib ugu soo noqda dadkiina eegoo saa maalinta codka aan looga maarmayn war maalinta kale jeebkiina wax ku dhacaana dee ha ka maarmina oo afka ha taagina deegaankii baargo odayaashii baargo mar dhammaantee dadweynihii reer baargo baa halkan taagan yihiin waxaan marka ugu horeysa salaan iyo soo dhoweyn wafdigan ballaaran ee reerka iyo xisbigaba ka kooban ee ugaasku hogaaminayo waxaan leenahay soo dhoweyn iyo salaan assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu ta kale dee xagga warbixinta deegaanka waxba odaygii iga horreeyey baa sheegay oo kolley waa intaa u taataabtay dee baahiyuna sidaa u sheegay bay u jiraan dee waxqabadna waa loo baahan yahay iyo kolley waqti dee isbedelana waa lagu jiraay oo dowlad cusub iyo dee isbedel baa loo baahan yahay baahiduna dee waa saa u sheegay odaygaa hore oo dee intii uu taabtayba dee waa wax jira aad bay uga muuqataa deegaanka baahidu idinkuba dee waa arkaysaan oo raggii deegaanka lahaa baa tihiin oo waa ka warhaysaan rag badan oo in badan yimidna way jiraan oo baahidii ay ku ogaayeen un ugu yimid marka dee wax kale ku dari maayo waxa weeye aad baanu waftiga usoo dhoweynaynaa baahidu deegaankuna way jirtaa aad baanu idiin soo dhoweynaynaa ugaaska iyo waftiga hogaaminaya iyo xusbigaba waftigan aan anugu ka mid ahaa magaaladana ka mid baan ahaa anugu maqaaxii ugu horreeyey raggii qabsaday baan ahaa anugu ee ka bilaabay halkaa gaarigeedu hortaaga waa tashagada idin ku soo jeedo banaan waa dergeddii faqash ka gubtay weeye wixii halkan nagu soo maray ilaahay un baa ogaa maalintuu cabdi dhagjar yidhi ugu mahmaahay ninka faqashta ah gabadh baa ninkeedii tidhi waan odhan oo kaa tolkaa dagaalamaya dagaal raacba tii dabeetana wuxuu yidhi naawkaan kula raraynaaye laba nin baqanaye dabeetana waxay tii hoostayda taqanaa isku soo qaadee faqash buu ugu maamahay cabdi cabdiliga yar faqash bay ahayd ugu maamahay halkana inla fadhiisiiyeen oo bacad bay inoo fadhiisiiyeen taasaa nagu soo martay magaaladin habeenkii gaarigii madax yar la afduumayna qoladii la saaray baan ahaa waanu maqaaxidaa haysta halkan laga saaray kol haddaynu maanta tii ka nabad qabno oynu ka deegaanay oynu nabad qabno alxamdulilahi rabbilcaalamiin oo ilaahay inaga saaray tii nabadgeliyo
ونحن لكن ما فعله أو إنه دولة كهلي تهرة هي تضم به من دم يشرو هبا يراته ورده هذي قبل كاتي قبله أو دم علينا بدك شو لف قاعد يبص تذكر بدل سو نصيب كامها يا قبله نقطي دولة دني قبله ينقول نقطي وإنه بدلنا ugu keenna seenu ka kaalf qaadina waasi isbeer uu ilatay waxa la wax ku haysan ma jirto waxba kuma idin helin deegaankiini waa ka caafimaad male biyo male wax la wax u leeyay ma jiro ku kugu jiraana waxba kaaga ma taro ku kugu jira wax la wax u kaaga tara ma jirto ugu nusqay وقاس قاسي مانتو وحمد الحلمو إنك الدوني يا مجرو وقاس كي قود عرب ما نوو هايستا كلمي ده إن إنكا بين تكتور كوكالي أحبين نقام الدوني كلمي ده كالي أحبين نقام الدوني يا مضحي ماشا صعدا واه سهم بين نوي سهم واه يركين إنا ينان ماشا مفعكو هايسن واي نوصو سهميا حدينو نهاي هيركا سبير عيلا إلا هاو ورب ما انت وين تاغني سهل كان ما كان نصيب قادنا وحين اسكو غني ميد انه جيد كنا ها انه سهل كنا هاي ان اينو اسويدينو سومالي لان بينو ماي ان فربدان اينو علنك سومالي لان سيدني ان فربدان بينو فوتيني ان فربدان با ليني يدي انك ايدن غرانينو اسكو وحبينو نهاي ما حينو كدفني وحالي الله حين كذا في نبتشرت. استيشن بليس واتاسو دقيت كنا بدين بدين سلدقية. وحينو وحكو دورنا أنا وحوي يدتكو اسمع عاشقه. واحد وحكو دورنا يسوى وها أو يسي. مر كاد مر يلا ما يصدق كو ساقي دو. مر أفراد. هذا كو ساقي دو حولها تاقي وحمرنتي. وين أذهب سطو؟ ما هنك ديفنا؟ ما هاي نو؟ مشكلة ده وجود درنا وحوي عدي أذ وحود وأنا يسي مركي جرن ويان عد الله هذا يين يجي هاي إسقى عبد لبنة حويدي إسقى لود هذا يبن حودون إياه ما لام بتعوتان تي في هذا ما تعوتان ما لام مقالين ككلام بتكتان مياه طيب هذا بس هو ما ها اللي تاسات كوسو صار يساعي إن تاكو شقتك تسومها إن تاعتك عج كوهش سومها إن أدمرو قاعج كوهش سومها هذي نان جرانين بس هو مشكلة ما ها وحنا ما أنتوا يدي الله صعنا أنا أقول لا وطني ما عاشق سني ولا كل ميان عاشق سني ولا من ما عاشق سني لكن وحي بور كاي قد لقاتينا يان عاشقية وحي دمر كيغو إنا يسكوغو أهان إنت إسي سعودان أي ندي عمبان عاشقية وحي هل كا إسكولي يغفر أيان عاشقية وراقها نقرني بتا سو بيت بانو ديبني هل هل بان كو بيباني دي كتغينا إنتا سوردن ودا كوچيرتا إسكول سكندريا كوچيرا جامعات بانو كوچيرتا البيو ديان نوغو تيرا جيت كان واحد بدلا نوغو تيرا سوير علي ولي جيسو وسير كحجين مول هين وحنو نروى كحاران وح كحجين ليرا سوير علي ما جينو إن أنا ندي بقاضني إن أنا قاعد عارف ما أقبل أيام هذلي وين تسود وين كما فرن يقرب فرب تكسر وين هاتا نوتي ما تنام انت حس بيغا ما انت نوي ميت اي ودادين يو اوغاسكي عرب اد بان ود كوم هاد نقينا وها ويه ديغان كاي غو ديغان بلارن انت ير مغالده مو يانا ديغان كو اد بو بلاري لبا بقولو قيس با نمر كان خايب سرنا وها ويه ود ما اركتانو اسكول وا نغا اركتا عافيمادنا وا نغا اركتانو بير دوي تبان لو دhisa نغا دعبشا سا ودنا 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 وأنا لو تاجو صور با لو لو جت هاي وح مشاعر عورتها سايق هذا تانا ما ترتو
أرجع مقعد يقول حويه نم أحمد قال ومن صدق بيت باناي صدق سون بان تمر كوجو ريجا يو هم يكوي والله ساق عيا تي ديك بحدا مركب قاعد يقانو أرو قاضنا لحظة بقى لهاتو ضانو ومش يك سامي كوديك بشابة إلى يوم بان ناس خيره ومن صدق بيت باناي وأنك أمريا سيدهم بان وقوم منايا سيدهم بان رتشكون الله هاي الحمد لله رب العالمين تدعينا قسمه بين والبون تكوجيا أمير يا مارب والبون ساس بقى عنك ليش يا مركا وحوي والله يا الأضياء ناتي بعدين حس دقيقة هطو ما تنو يمت أضنا قب بلق قعدين تب بلق ضر وادي ضر يا أضنا بلق قعدين أنا قلنا عد يا عد ما وانا درس على نادي اللي رادو وين أضنا بلق أضنا بلق ويا إنا ما كان قابو عد يا عد بيجو حلو وين أضنا بلق هدي الله ينقرسيو بان كوا حينا تدقيقة كي قاعد بان كوا حينا وحيام كلمة طورشدنا ويتاجن تاي مكا مركا وحنا كل وحنا كجو ملنا تاش مركا عنده لور هبين أيها اللي نبعي بسوق حيط مركا هكجو ملنا بيتوتين تاني كوجو مدني فاللي معي تمركا ومل سوي كتكت هاي مركا أي كضانا سوق حيط بلادي طب أنا وان سوق حيط قاعد ماله وان سوق دنا درشة يا كل ما بيرمى سوي فلي الله يدوم مالها تاش بان تدا اللي بيفتي مني تودي ما تعلو مركا وحوي ان ساسي ماشي ومرن تهاي كي نادي سينا مركو نادي سينا قتني طيب ما دونا كم يصدقين يا مركا وارسكت يا عمها يا